مڑاداراں، انچو گوشنت کہ 8 فروری ءَ بلوچستان ءَ یک الیکشنے بوتا کہ اے الیکشنانی توکا بازیں مئے بلوچستان ءِ پارلیمانی پارٹیز کہ بوتگاں، آہاں شریں وڑے ءَ بہر زرتا، آہاں ورک کتا، کار کتا۔ بلے انچو کہ شما گندگا ئے پشتا، اے ندارگا گندگا ئے، یک نندانکے کہ نوں بندات بوگا ایں تربت ءِ کیچ ءِ توکا۔ اے نندانک ءِ مول مراد چی آں؟ او مرچی تربت ءَ شٹر ڈاؤن ہوں بوگا ایں، شٹر ڈاؤن ایں، شما گندگا کہ دکان و دگ بند آں اور ٹریفک ہوں بند ایں۔ اے مرچی ایونٹ کہ بوگا ایں، اے الیکشنانی حوالہ بوگا ایں، و ما نیشنل پارٹی ءِ یک اہمیں ورکرے، سروکے، واجہ حلیم بلوچ مئے گوما ہمراہداری کنگا ایں۔ ما آئی ءَ جست کناں کہ اے مرچیگیں ایونٹ ءِ مول مراد چی آں، تو آئی ءِ بیک گراؤنڈ چی ایں؟ جی واجہ۔ مہربانی واجہ الطاف صاحب۔ مئے مرچیگیں احتجاج ءِ مول مراد ہمیش کہ 8 فروری ءَ کہ اے ملک ءِ توکا یک الیکشنے کنگ بو کہ آ الیکشن ءِ نام ءِ سرا ادے اسٹیبلشمنٹ ءَ یک سلیکشن کو، ادے مہلوک ءِ رائے ءَ را مسترد کو تو وتی من پسندیں مردم کہ آہانا مہلوک پجا نیاری، آہانا مہلوک ووٹ نہ داتا، آہانا اے علاقہ ءِ سرا، اے مہلوک ءِ سرا مسلط کو، تو آئی ءِ خلاف ءَ ادا نیشنل پارٹی ءِ یک احتجاجے کہ آ سے چار روچے جاری و ساری اے۔ تو اے سلسلہ ءَ مرچیگیں احتجاجے کہ شٹر ڈاؤن ہڑتال اے، ادا دھرنا اے۔ او اودا کوئٹہ ءَ ہم آ درستیں سیاسی جماعتانی، جمہوری جماعتانی یک اتحادے جوڑ بوتا۔ آ ہم پدا مرکزی لیول ءَ ہرچ کالے کہ داں گڑا ما ادا کیچ ءِ حوالہ ءَ آہاں فالو کناں، احتجاج ءَ دیمترا بریں۔ شمئے ہیال ءَ اے احتجاج اے حد ءَ تک چد و گیش دیمترا اوں شت کاں، دگانی بند کنگ، ہائی ویزانی، ایم 8 روڈ ءِ، سی پیک ءِ، آ حد ءَ تک شت کاں؟ جی ہو سر، بانتگیں مئے کال ہمیشی کہ ما ادا سی پیک ءَ بند بکناں و اودا ڈی بلوچ ءَ بند بکناں و ہم مختلف علاقہ ءِ سنگت وتی حوالہ ءَ پالیسی جوڑ کنگا ہاں، پروگرام جوڑ کنگا ہاں۔ زی کوسٹل ہائی وے ہم بند بوتا۔ تو مئے ہڑتال کسی کہ مختلف پہلو استاں، آہن مطابق دیمترا روت۔ جی، منتوار حلیم بلوچ۔ انچو کہ شما اشکت کہ حلیم بلوچ گوشگا ات کہ بلوچستان، ٹوٹلیں بلوچستان ءَ و خاصیں صورتحال جیسے کیچ ءِ توکا انچیں مردمانا آرگ بوتا، انچیں مردمانی حق ءَ ٹپہ جنگ بوتا کہ آ عوام ءَ چہ نہ انت و آ ادا مطلب کہ پبلک آئی ءَ نزاں پجا نیاری۔ و آہانا آورتا ادا بلائیں بلائیں ایم این اے و ایم پی اے سیٹانی سرا آہانا کامیاب کنائینتا۔ اور ہمے ناانصافی و ناجائزیں عمل ءِ خلاف ءَ نیشنل پارٹی گوں ایندگہ پارٹیاں ہوار ٹوٹلیں بلوچستان ءِ توکا یک اسٹرائیک یا شتا، سے چار روچیں اسٹرائیک جاری ایں۔ و مرچی تربت ءَ ہوں شٹر ڈاؤن ایں اور تربت ءَ نندانک ہوں جتا نیشنل پارٹی ءِ ورکراں، ہمیشہ آہانا شہید فدا احمد چوک ءَ و دیمترا ایم 8 و سی پیک ءِ ڈی بلوچ ءِ بند کنگ ءِ ہوں نیشنل پارٹی ءِ ارادہ است ایں۔ الطاف بلوچ، بلوچستان اپڈیٹس، تربت۔